پدا تمام سلاطین و مسلمانیں حاکم و خلیفہ ہر کہ بوتگ، حاکم ہم بوتگ، نماز واسطہ ہم پیش نماز بوتگ۔ کسے کہ امامتی کرتا، یعنی نماز تہ امام بوتا، امامان دیما۔ کسے کہ آئی پشتا آئی اقتداء نیت کنن، ہمیشہ امام۔ گڑا کسے کہ اے مقام و منصب سرا بوتا، آ گڑا حکم کرسی سرا ہم نشتا و ہمائی اودا ہم اللہ کلام فیصلہ کرتا۔ اودا نہ گوشتگی کہ تعزیرات ہند یا تعزیرات پاکستان۔ انگریزاں کدی یک لہتے رول و قانون جوڑ کو پہ وتا، چیا کہ آ روچاں کہ انگریز ایشانا جوڑ، انگریز حاکم اتنت و اے کلیں علاقہ محکوم اتنت، آ زورمند اتنت و مردمانی گردن ہمیشہ لگت چیرا کنگ خاطر آیاں اے قانون جوڑ کرتا۔ عدل و انصاف آیانا درکار نیست۔ آیاں کل ہندوستان، کل خطہ رپت و برت۔ مرچی یورپی معیشت بطور خاص برطانیہ، آئی کلیں بنیاد ہما ہستی و دولتانی سرا انت کہ آیاں چہ بر صغیر رپت و برت۔ خیر، مرچی تی حکم ہمائیں۔ و حاکم کئے؟ ہما کہ سورہ اخلاص ونتنگ۔ نام کئے؟ اسلامی جمہوریہ پاکستان۔ تو کٹتا۔ اے گڑا عرش عظیم چیرا ضرور ساہگ کن۔ کسے کہ چہ انسانی حقوق بگر، تا حیوانی حقوق بگر، تا ماحولیات و درہچ و دار و جر و بوچ و لولکانی حقوق بگر، تمام لپاشتگاں۔ 80 سال انت تئی ملک ءَ بغیر جبر و ظلم و چیر ترگ و لپاشگ و کشگ و تباہ کنگ و روپگ و برگ و ورگ و درپدری دگہ چی پش کپتہ ادا؟ امام عادل، عرش عظیم چیرا امام عادل جاگہ کن، اے پیمیں امام نہ۔ و پدا ہما امام بیچارگ آہت و آہت و آہت، لبز پش کپت ہما بزگیں مردمے کہ مسجد پیش امام نماز وانی نی۔ ہم صد گشتن امتحان پاس کن و امتحانے گیرت کہ ہما مردم کہ چہ دین ہچ نہ، دین بابت ہمائی جست کن۔ فرمائیتے نماز چو بوان، چو موان، چو قصہ مشہور ہے۔ چونکہ دیوان کسانوکیں دیوانے، دشیں ہبرانی جاگہ۔ آ قصہ ہم بل، حقیقت طرف بیا۔ یعنی ہما مردم کہ دین نزان، پیش امام ہما داری۔